ہر ابتدا سے پہلے ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد اعلیٰ ہے سب سے ذات محمد خدا کے بعد شاید اسی کو کہتے ہیں توہین جستجو منزل کی ہو تلاش تیرے نقش پا کے بعد منزل کی ہو تلاش تیرے نقش پا احمد نے ضیا پائی ہے چہرے پہ عجب نور کی زیبائی ہے مصحف کو نہ کیوں فخر ہو اس صورت پر قرآن سے پہلے یہ کتاب آئی ہے بہت خوبصورت ہے میرا صنم بہت خوبصورت ہے میرا صنم بنا کے مصور نے توڑا قلم تو میں نے پوچھا حسن سے کہ دیکھا ہے کہیں میری سرکار سا حسین تو حسن نے کہا دلبری کی قسم کتنی حسین شکلیں میرے مصطفیٰ کی ہے حسین شکل
تصویر بنائی ہوگی جس جگہ آپ کی تصویر بنائی ہوگی تو روح یوسف بھی وہاں دیکھنے آئی ہوگی وہی شرم اپنا کعبہ بنا لے زاہد تیرے سامنے سے جو گزرے وہی سر کو اپنا وہ کعبہ بنا لے پجاری اگر تجھ کو ایک بار دیکھے تو چن چن کے سارے سنم توڑ ڈالے کتنی حسین شکل اج دیکھ لو میرا دل بند آیا سب نوریو ناریو جھک جاو کیونکہ سونا مدینے دا چن آیا اللہ یا کھیا وچ آگوش لے کے اج منگ جو تیری پسند آیا نبی یا کھیا امت میری بخش دے تو ایسے گل خاطر عرض منگ آیا اللہ یا کھیا امت تیری بخش دیتی رتبہ سب تھی تیرا بلند آیا ایک لکھ تے چوبی ہزار پسند آیا اتنی حسین شکل میرے
اللہ پاک فرمایا سونیا محبوبا ایک ایک شے چلنا تیرے لئی سجائی اے ایک ایک شے چلنا تیرے لئی سجائی اے بولیا ایک ایک شے چلنا تیرے لئی سجائی اے ایک ایک شے چلنا تیرے لئی سجائی اے تیرے لئی میں وکھری دنیا بنائی اے کتنی حسین شکل میرے فرق نہیں چہرہ آفتاب نہیں نگاہ فرق نہیں چہرہ آفتاب نہیں وہ آدمی ہے مگر دیکھنے کتاب نہیں وہ آدمی ہے مگر دیکھنے کتاب نہیں میرے رسول کا کونین میں جواب نہیں میرے رسول کا کونین میں جواب نہیں معلوم ہو سکے یہ وہ آفتاب نہیں بنا کے نور سے خالق نے یہ ارشاد کیا میرا جواب تو تو ہے تیرا جواب نہیں کتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے کتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے مصطفیٰ کی ہے کتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے اے نصیحت دا اینا زور کیوں اے میرے پلے دے لئی تنقید کیوں اے سونے نبی دے نالو بھائی بھائی کھولو اے نصیتا دا اینا زور کیوں اے میرے پھلے دے لئی تنقید کیوں اے سونے نبی دے نال میں پیار پایا سونے نبی دے نال میں پیار پایا میں نو آخ دے ہویا بے دین کیوں اے ترا ترا دا لوگ گناہ کر دے جرم عشق دا اینا سنگین کیوں اے پچھن والیو میں تو کی پچھ دے پوچھو یار تو ایڈا حسین کیوں ہے کتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے کتنی حسین شکل میرے مصطفیٰ میرے مصطفیٰ کی ہے کتنی حسین شکل میرے مصطفیٰ سب بڑیاں کتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے کتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے کتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے صورت خدا کی ہے انسان کے لباس میں صورت خدا کی ہے لباس میں صورت خدا کی ہے انسان کے لباس میں صورت خدا کی ہے Hey!
عزت خدا کی ہے شکل میرے مصطفیٰ کی ہے اتنی حسین شکل میرے مصطفیٰ کی ہے ان سال کے لباس میں صورت خدا کی او انسان بن کے آیا جڑا کم تو پہلے رب سی انسان بن کے آیا خود مصطفیٰ دی صورت رحمان بن کے آیا انسان بن کے آیا خود مصطفیٰ دی صورت رحمان بن کے آیا انسان کے لباس میں صورت خدا کی ہے انسان کے لباس میں صورت خدا کی ہے صورت وچ صورت دے کئی روپ بٹا کے بیٹھا اے بے صورت وچ صورت دے کئی روپ بٹا کے بیٹھا اے بے صورت وچ صورت دے کئی روپ بٹا کے بیٹھا اے صورت دے کئی روپ بٹا کے بیٹھا اے سونا پاک محمد مکھڑے دے او کاری زلف سجا کے بیٹھا اے تو انسان کے لباس Oh,
والا سودا فکر تول دائے محمد جو بولے خدا بول دائے انسان کے لیے خود لام لباس پاکے بابا جی الف اللہ خود لام لباس پاکے اپے میم دے کنڈ وچ تک دائے کہتا شک نہیں اس کتاب اندر مزا خوب پریم دا چکھ دائے وحدت وحدیت کسرت جمع اندر بیت اپنے روپ دا رکھ دائے امیر دین خود آپ نو آپ دیکھے محتاج نہیں کسے اکھدا سن پاپ جس دم عشق دی گل اے پچھلیاں امتاں کردیاں سن پاپ جس دم تے بگڑ جاندا سی ہر اک بدکار دا منہ پچھلیاں امتاں کردیاں سن پاپ جس دم بگڑ جاندا سی ہر اک بدکار دا منہ اج ہر کوئی بندہ پاپاں دے وچ رُجا پر کیوں بگڑدا نہیں سیاکار دا منہ حضور چنگی مندی تھاں وی دیکھدا نہیں رہندا جگہ جگہ اُتے ماردا ہوں رہندا جگہ جگہ اُتے ماردا ہوں ہن بھی حافظا فرق جہان ہو جائے ہن بھی حافظا فرق جہان ہو جائے پر یار تو پار دا یار دا ہوں آپے آپ ہویا آپے آپ نو دیکھ کے ٹھرن لگا آپے ساریا صفتہ دا ہو مالک آپے اوس دیا صفتہ کر لگا آپے اپنے آپ چو ہو باہر آپے اوس دیا تسبیاں کر لگا آپے اوس دیا تسبیاں کر لگا اے دیکھو رب نے ہاتھ مکا چھتی
بولدا رب بولدا نہیں بولدا آج تل میں دسنا کہ رب بولدا پتا کدان رب پاک منزائے نہ صورتاں تو نہ خدا دا منہ نہ خدا دے لب رب کرے کلام قرآن اندر رب کرے کلام قرآن اندر بھلا رب دے کوئی دکھا دے لب وہی بھیج کے رب رسول تائیں آنکھے میرے حبیب ہی نہ دے لب اے رب تائیو دیوانے اپول دائے مکان والا لا مکانا پہ آہا بے نشانا پہ تے نشانا پہ بے نشانا پہ تے نشانا پہ اے مکان والا لا مکانا پہ بے نشانا پہ تے نشانا پہ شیشہ علم والا رکھ ذات کے آپے اپنی کرے پہچانا پہ آپے لوح تے قلب تے عرش آپے آپے دسے تے پڑے قرآن آپے آپے دسے تے پڑے قرآن آپے اے دیوانیاں نیم دے گھڑ لے اے دیوانیاں نیم دے گھڑ لے کی ہوئی اے ذات رحمان آپے اے دیوانیاں نیم دے گھڑ لے دیکھی ایسی شان کمال اس دی دیکھی ایسی شان کمال اس دی قابل توجہ شعر ہے سارے منن والے بیٹھے نے سرکار دے دیکھی ایسی شان کمال اس دی کہ کوئی لبدی نہیں ہو مثال اس دی سب نور ظہور بدل لائے سب نور ظہور بدل لائے اے مدینہ عرش بول لائے شاہِ برکت دے نسرے شاہِ برکت دے نسرے شاہِ برکت دے نسرے
कर जाने वालो मोहम्मद का दर छोड़ कर जाने वालो मोहम्मद का दर छोड़ कर जाने वालो मोहम्मद का दर छोड़ कर जाने वालो यही लौट कर तुमको आना पड़ेगा यही लौट कर तुमको आना पड़ेगा अगर चाहते हो रसाई खुदा तक तो नबी को वसीला बनाना पड़ेगा क्योंकि रजाए बदी है रजाए मोहम्मद रजाए बदी है रजाए मोहम्मद रजाए मोहम्मद रजाए खुदा है रजाए मोहम्मद रजाए खुदा है अगर चाहते हो रजा तुम खुदा की अगर चाहते हो रजा तुम खुदा की तो मुर्शिद की चौखट पे تندور وچوں بولدا بولدی میں اک دا تندور وچوں بولدا ایسے کمٹھے یا دا کھجور تکمیل بندگی ہو جو سجدے میں سر کٹے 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 سرکت با کے آہ نہ
ਰੀਤ ਪੁਰਾਣੀ ਹੈ ਦੇਖੋ ਜੇ ਦੱਸਦੇ ਓ ਸਾਰੇ ਮਨ ਕਲਾ ਕੀ ਹੈ جان تو اپنی نثار کر عشق نبی میں جان تو اپنی نثار کر تیرے لیے فنا یہی صورت بقا کی كتني حسين شكل بيت